بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد. ديانا لا ديانا أستاذ. تفسحوا حديث جاوب. تفسحوا في المجلس. عن عبد الله بن عمر عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: لا يقيم الرجل من مقعده ثم يجلس فيه ولكن تفسحوا وتوسعوا. نعم. فضيلة. عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: لا يقيم الرجل من مقعده. أدفر. لا يقيم الرجل من مقعده ثم يجلس فيه ولكن تفسحوا وتوسعوا. جميل. طيب فرحان. عن عبد الله بن عمر رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: لا يقيم الرجل من مقعده ثم يجلس فيه ولكن تفسحوا وتوسعوا. نعم. تفسحوا في المجلس. مجلس كي أي إشين تبي كان مجلس كرو. نه تفسحوا معنى كي جاغ تنوس قدش. تفسحوا في المجلس إشين تبي روكا جاغ تنوس قدش. عن عبد الله بن عمر رضي الله عنهما. عبد الله بن عمر رضي الله عنهما كبان جوابك عن النبي صلى الله عليه وسلم. عبد الله بن عمر النبي صلى الله عليه وسلم كبان جواب قرباني لا يقيم الرجل ميهكو أنكا تدو نكراشه माने कि मीहा को मजलिस सग्गा इशीन दे होट्टा एहम मीहा को इशीर मट्टका इशीद मीहा तेदु नुकुराशे ला युकीम अर्रजुल यार भी देमीहा को मैंने एका को मीनी इशीन दे अनका को मीननी फाहुं आस एतनु का इशीन न बेनो बनी रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस को बनी ला युकीम अर्रजुल एका को आस अनेका को तेदु नुकुराशे इशीन देगें इमीहा तेदु नुकुराशे कोदरकुं मिम मक़अदिही मक़अद यानी एना इशीन दे इंतना मक़अदिही एना इशीन दे इंतन मक़अद ए इशीन दे इन्नतन एहम देगें बायफारा इशीन ना गोंडिया बिस किया ना मक़अद एना इशीन दे इन्ना तरक यानी मक़अद एहम बीमा ला युकीमु अर्रजुला मिम मक़अदिही एका को एब्बस मीहको अनेका इशी दे इंतनु तेदु नुकुराशे थुम्मा यजलिसु फीही ए तेदु कोफा दें एना एथनुगा इशीनु मट्टका एहम बीमा एमीहको इशीनु मट्टका मीहको इशी दे इंतनु एमीहको तेदु नुकुराशे वलाकिन एकमाको कीन हदाशे तफस्सहु जाग तरवस कुराशे तवस्सहु देरफ्जुगे समा एम माने देहवनिया देहवनी एम माने की जाग तनवस को देश माने की एहम मीहा को इशी रुमट्टा का जाग हेदुम गतुम इशी ने इन्ना मीहा तेदुवा मी की नूने एहन मस मी खारी जहिलागे नो तो कमस गतकुम जाग तनवस को देश हल फहिमतुम मैं हदीस के माने की जी तहरिया को दिन बस نعم فهمتم طيب معاني المفردات مفردات की एक मिहरा बाकी कलिमत ना ओके मोहम्मद इस्माइल
أستاذ نعم. اقرأ معاني المفردات. المجلس كباتة تان. صفحة تيجي سكيجا. المجلس مكان جلوس. مكان الجلوس. مكان كيني أنا الجلوس جلوس. إشين لنا. أهم مكان الجلوس فيما إجمالا كبا محمد إسماعيل. إشين مجلي هو إشين ده إن تان. إشين ده إن تان ده مكان الجلوس كي إشين ده إن تان. مكان الجلوس أنا إشين ده إن تان. أهم مجلس كي إيه إشين ده إن تان. جابر يقيم. نعم أستاذ. يقيم يطلب منه أن يقوم. يطلب معنى كي كبا جابر أي بين وعدته. بين إدون ده إذ يطلب معنى كي إدون يطلب منه أكي كبا أميهم كذا. إينا إما ميه منهم منهم إنما منه إحنا مس منه بما إينا كبان أن يقوم كون كما كم إذني يشيون مدته وهو يقوم أكي كبا تدوم. تدوما إينا كبان تدوما إدون يطلب منه أن يقوم إنك كبان تدوم من يدوم من الهريا كده مبارك رانغلا بلاتشي مين يقوم ده مين كيكه كتاب مين كيكه يقيم. يقيم بدايتي كتفاتك كبا يقوم وجه أي أميها كو أميل تدوم يقيم وجه أنا تدو كورون نه إهم ميها كو أس أنا تدو كورون مثالك أنا كاري تدواش بنيجن تدوم نوتا أنا غدا من تدو كورون الكومس غدا كون ني أنا تدو كورون وجه أي يقيم إكمل أميل اختياره أنا تدوا كما بنينما أي يقوم أهم ما يقيم ما نجي يطلب منه أن يقوم أنا تدوم إدوم ميها كو يطلب منه أن يقوم أنا تدوم إذن شحات مقعده مكان جلوسه. ما mana dangal makan ki ko ba shahat makan ken ko chaka eh makan ken ko chaka hana hana julusaki ishinde intan julusihi era ishinde intan makan julusihi ena Ramiz Ramiz benta لب لب
رمز كيف تفسحوا وتوسعوا. معناهما واحد، يقرب بعضكم من بعض ليصير المكان واسعا. اوكي بلا تفسحوا وتوسعوا معناهما يكون دي معناهما ضمير. تفسحوا وتوسعوا ديت. تفسحوا وتوسعوا اديتي جمانكي كونچه إكتشك. ikachike معناهما معنيكي ميد كلمة تفسحوا ادي توسعوا ميد كلمة جبس معنيكي ikachike ايه معنيكي كوبا يقرب بعضكم من بعض، يعني كارب. يقرب معنيكي كوبا كارب قارب بعضكم من بعض. إتشكم بعضكم معنيك بعضك يعني كون تشكا بعض يعني باي باين باي بعضكم بما تباميهم كترين باي ميهم من بعض أن بيكا هم بما تباميهم كورن إبيكو أن بيكا كاري واش يقرب بعضكم من بعض تباميهم كترين إبيكو أن بيكا كينا نداشه يقرب كاري واش إيرم كينا باني ليصير بجند يصير مانكي بجنداني المكان مكانك كونچه مكان واسعا نكي كبا فلا نوت تنوسم اهبيما ابايكو انبايكا كاري جهنشه كاري جهوني ما كينا باني اتن تنوس بگندانه اهبيما إبراهيم كورة إبس ميها كو أنيكو إشين ده إندا إتناكون إنا تدو نكورانشة إهن نمس إبراهيم مي إكاكو أنيكا مي كاري جهيلاغن جاغ تناوس كولاغن أنيكايا جاغ ديش. هل فهمتم يا جماعة؟ بسنجي تقوليها كتن أستاذ كوريا ديو موكا كورين إبس كوجا كان نيجي إتشن وجه أوه سوال كولا دينو ندا. أوكي ديانا معنى الحديث ديانا كما ديانا لعبة كيف معنى الحديث معنى الحديث يرشد النبي صلى الله عليه وسلم أمة إلى مكارم الأخلاق ومن ذاك عرب الدوس فلا يجوز لشخص أن ديانا أدوها بأستاذ كياتي يرشد النبي كيف ديانا كيف مثلا يرشد فلا يجوز يرشد النبي صلى الله عليه وسلم محمد اسماعيل فيديو كنال يرشد النبي صلى الله عليه وسلم الأمة كم كما إلى ديانا سر أرونا هي ديانا يعني ساد قادو نوديبني ديانا بارك ميا دو أرغون مسج کو فين أستاذ غادي گه كنيو قادو نوديبني إيه كتير سما أستاذ غادو نوديبتا نو ورا صاف أستاذ صاف كلي بيه أستاذ. أوكي لفتا نعم اقرأي يرشد النبي صلى الله عليه وسلم يرشد النبي يرشد النبي صلى الله عليه وسلم أمة إلى مكان الأمة
الأمة إلى مكارم أخلاق إلى مكارم الأخلاق. إلى مكارم أخلاق أوكي. ومن يرشد كمان كيكوبا رفقة. يرشد معنى كيكوبا إرشاد دبون. نه يرشد معنى كي إرشاد دبّي. كاكو إرشاد دبّني نبي محمد صلى نبي الله عليه صلى وسلم الله عليه وسلم إرشاد دبّي. إهم بكين أستاذ بني نبي جاء كي بقوه كي بكين نبي أي فاعل جين نمباني أبو فيلي. إهم بكين أستاذ رفقا نبي جاء بني ما أستاذ بني غوس كون نتكياني سببكي نبي صلى الله عليه وسلم أي متنو فاعل. إكاريك فان إرشاد دبّني. إرشاد دبّني كم بيكا نبي صلى الله عليه وسلم إرشاد دبّني كم بيكا إرشاد دبّني الأمة إكاريك فانو أمة ميهنا إهم بما نبي صلى الله عليه وسلم أمة إرشاد دبّني كم كمكا إلى مكارم الأخلاق. مكارم الأخلاق كي كبا أخلاق دبتي أخلاق. نه مكارم الأخلاق كي مكارم كياني دبتي نوتا هيو أخلاق نوتا دبتي أخلاق هيو أخلاق نبي صلى الله عليه وسلم أمة إرشاد دبّي. أوكي جابر. ومن ذلك آداب الجلوس آداب ومن ذلك آداب الجلوس أوكي. فلا ومن ذلك معنى كبا جابر من ذلك من एक तेरे إيه تريغا كونغ تشيك تريغا مكارم أخلاق مكارم الأخلاق لبيتي أخلاق تريغا همنا كبكي أي آداب الجلوس إيه كونش أي مي إشينا مجا أدبتا مرة دانغلو إشينو مجي أدبتا بيهارو آداب بما أي باورو أدب أي إميتش إكام باورو بما آداب إهمما إشينو مجي أدبتا إيه تريغ فرتما يرشد النبي صلى الله عليه وسلم الأمة نبي صلى الله عليه وسلم أمة إرشاد دبه إلى مكارم الأخلاق ريوتي أخلاق ومن ذلك إيه تريغ همنا إبهي ريوتي أخلاق تريغ همنا كمكي أي آداب الجلوس إشي نمك أدبتا نعم وردنا فضيلة فلا يجوز فضيلة فلا يجوز لشخص أن يقيم غيره من مقعده ويجلس فيه. وردنا أوكي فلا يجوز ما نكي كبا يجوز ألغن كنينجي مان يجوز كي هدوم لا يجوز بما هدى نوية فهي هدى نوية لشخص كيني كاكا ميهن ميهن فلا يجوز للشخص مما إجمانه كبا بس ميهكا بدأ بيجن نوية بس ميهكا هدى بجن نوية كي قران أن يقيم كي إهم ميهكو نيجون أن يقيم تدو قران غيره وكبا إهم إيرانون إهم تدو قران إيرانون إهم ميهكو تدو قران قد نكون من مقعده إميها عايشين ده إنتانو إميها عايشين ده إنتانون إميها تدوكو دن كده هذا مينا ويجلس لنا إشينو إنتانو هم إنتانو إنا إشينو أهم بما فلا يجوز لشخص بس ميها كان هد بجنوه أن يقيم غيره أنكا إشين أن يقيم غيره من مقعده أنكا إشين ده إنتانون تدوكوران مقعد كياني إشين ده إنتانا مقعده إميها إشين ده إنتانون إنا تذكرن إبس ميها كان هدى بجنوه فيجلس فيه دن إنا إتنوغا إشير متكا تذكر ميها كوغس أنكا إشين ده ميها تذكرني تذكر موغا بينما كوبا ميها إشين ده إنتنوغا ميها
ane ek tedukuri miha ishinu mattaka emiha tedukurani. Okay. Muhammad Ismail. أستاذ نعم. لأن ذلك قد يدخل الكبر في نفسه والذل في نفس الذي قام من مجلسه. اوكي. لأن معنى كبا هنا لأن معنى كي إجلس بهم كي because رسول صلى الله عليه وسلم أدي كين هي إبس بيها كوشين إنتنون علىك تدو نكراشه إبيها إشينو متكا لأن سبب أي إغوتن تدو نكراشه أنغواف با سببكي أي ذلك أي كونشه ذلك أي كونشه إسماعيل محمد إسماعيل ذلك إبوغ معنى नहीं أستاذ ذلك माने की एकमकी ने ذلك एकमकी ए कौन कम है ए बीहा को इशिंदे इंदा एना इशिंदे इंदा तेदु अनका एना एतनुगा इशिनु ए लिअन्न ذلك एगोतन अनका तेदु कोन एतनुगा इशिनु ए قد يدخل की कोबा يدخل की वेदुं ने दखल वदिज يدخل वदाफिए قد أني مهرو فعل مضارع كوريا قد آم إجمانكي فهرج بدانك بكي فهرج بدانك بكي إجوتا ميها كتدو كوريما قد يدخل الكبرى كبرى كي كونجه كبر وريكم بداكم إهم ما إجوتا ميها كتدو كورون إي فهرج بدانه قد يدخل الكبرى كبر وريكم من كمكموغا في نفسه ಏನಗೆ ನಫ್ಸುಗ ಎ ತೆದುಕುರಿ ಮೀಹಾಗೆ ನಫ್ಸುಗ ಕಿಬುರು ವೆರಿಕಂ ಬನುಮ ಒಯ್ ಜಾಗೆಕಂ ಎಕಂ ಬೆದಾನೆ ದೆನ್ ವದ್ದುಲ್ಲ ಕಿ ಕೊಬಾ ದುಲ್ಲಕಿ ನಿಕಮೆತಿಕಂ ದುಲ್ಲಕಿ ನಿಕಮೆತಿಕಂ ವದ್ದುಲ್ಲ ಕಾಕು ಕಿ ಬಾಗೆ ನಿಕಮೆತಿಕಂ ಅಶಕನ್ನಾನಿ في نفس الذي تذكر ميهاجي في نفس الذي قام من مجلسه ابيها كو إشين ده إنتنون تدوي بيها إنا جهتوك فدين كون كم تمنى هذا निकमतिक मट्टक मिहिरा मुस्संद मिहिरा सरकार को बड़ मगाम गोहर मिहा ऐसा तिमन्ना इशींद इंतनुन तेदु कोफिए तिमन्ना है कि हादा निकमति मिहे के एहम बीमा एकला तेदु कुरी मिहा गे हितुगा बोडाकं उफदिदान किबुरुरिकं उफदिदान आदि तेदु कुरवुडु मिहा गे हितुगा निकमतिकमा देरवुं उफदिदान कबके एगोता कंत कुरमकी नाम फरहान وفيه اعتداء على حق وفيه اعتداء على حق غيره فيه माने की कबा एकामुगा दत्तो एकामुगा फी के माने की गा फीही एकामुगा इंगे फीही एकामुगा आदि वा की आदि फीही आदि एकामुगा वेये एकों का बेगा मीहा कुशीद इंतनुन तेदुकुरुं एकामुगा वेये इअ्तिदा की कबा अदावा तेरेबु नोता अरागतुम इअ्तिदा की अरागतुम इअ्तिदाउन कौन च अरागननी अला हक़्क़ि गैरिही कौन च अरागननी हक्कु मगो नूमेहन गोता कदतो हाँ हक़्क़ि गैरिही एनानुं एहम्मीहे गहग्गकं अरागतुमा एई इशींद एम्मीहा गहग्गकं अरागतुम कबुगा वेदाने अला हक़्क़ि गैरिही एनानुं एहम्मीहे गहग्गक ekkara tedukuri miha ena nun ehem mihegge haggaka mane ki ishinda miha enage haggakan ara ganawun kama ekabuga vedaniye waadih kuriya ko dinna saafta nenge nya sawal koracche kuriya debuga kurin
Yeah. Okay. Ramiz. نعم. لكن إذا أراد أن يجلس في مكان مزدحم بالجالسين بالجالسين فعليهم أن يوسعوا له المكان ليجلس معهم. بس إلى هنا. لكن جمانه كبا. إهنك كماكو. إذا جمانك نما. أراد يكي كبا. بينو وجه. إذا أراد مانه كبا. بينو وجه هيدك. بينو وجه هيدك نوتا بينو وجه نما. كي قرآن أن يجلس كي قرآن بينو وجه نما. إشين نم بينو وجه نما. أن يجلس مانك إشين نم بينو وجه نما في مكان كنت نجا مكانك كبا. مكانك تاني. تانك إشين نم بينو نما مزدحم كي كبا. بابو مزدحم كي بابو مثالك ترافيك جام بمسبران ازدحام مزدحم الشوارع مزدحمة مولد مقوتي أوتي ورا بابو في ورا ترافيك جام في أهم في مكان مزدحم بابو تنجا ميها كويشين بينو مجيا بالجالسين ميها أستاذ دبنا راميز كيم جالسينيه سادورينغو جالسين ما أي دبيهم جالسين بيهم جابر بيهم جالسة كي كبا جالسة كي إشين ده إن ميها جالسة إشين دجي يجلس إن إشين نية إجلس إشين ناشة جالسون إشين ده إن ميها جالسين إشين ده إن ميهم باور بيهم في مكان مزدحم بالجالسين باور بيهم إشين ده بابو تنجا إيه إشين نم بينو بجيا عليهم ما نكبا वाजिब बेगमबानी عليهم بما معنى كي أميهم كمتشا واجب बेगमबानी की कुरान أيوسعوا की कुरान जहनी अने कैरी जही वड़ा जही की थर्मस को देश أيوسعوا له एकरा इशी नम बेनु वामीहा लहू मिंतनो को दमीर दनी इशी नम बेनु वामीहाया इशी नम बेनु वामीहाया एकरा इशी तिबी मीहूं एम्में बेगें जागा तनवस को देशे अल मकाना तनुन जागा तनवस को देशे की कुरान लियजलिस माअहुम एबामी हुन्ना एकी इशी नुमा एबामी हुन्ना एकी का इशी नुमा टका mi li do li ay maana ki taka liyajlisa ma'ahum ishin da tibi bihunna ekuga enaves ishin mattaka maguta nota jaga tanawas koddeshe mararang sahad فإن لم يفعلوا قال لهم تفسحوا ليجد مكانا يجلس فيه طيب يجلس فيه اوكي فإن لم يفعلوا إجبان كوبا إن لم يفعلوا يفعل ما نكوبا فعل أي ميار فرطة من بتنو كاي كي ke ميه ko as mi babo tanega ishin namberu bejje kama bani nama ishin de tibo mihun kihenan hada desha buni shahad ishin de tibo mihun kihenan hada denjeni जाग तनवस को देशे इक्कारी जाग तनवस को देशे फ़इल्लम यफ़अलू एबीहों एगोता कंत नुको फिरमा माने की इशीं दे तिबी मीहों एगोता जाग तनवस को नुदीफिया फ़इल्लम यफ़अलू इशीं दे तिबी मीहों एगोता जाग तनवस को नुदीफिया किने हदाशे
إشيدة بيهم جاك تنوس كون نضيفيا قال لهم إباميهم قاتوك بناشي إبا قال لهم إبيهم قاتوك بناشي إشيدة بيهم قاتوك بناشي كيك بناشي تفسحوا مانكي جاك تنوس كديشي كي قران ليجد إدايا libu mattaka yajid bane ki libun nuata fenun liyajida makanan tankole yajlisu fihi ena etenegga ishinuma tankole libu mattaka ustaz alum mana kiyadem يرشد النبي صلى الله عليه وسلم الأمة نبيا صلى الله عليه وسلم أمة إرشاد دبري إلى مكارم الأخلاق ريوتي أخلاق رسول صلى الله عليه وسلم أمة إرشاد دبري ومن ذلك إيجتريج همني مانكي ريوتي أخلاق جتريج همني كمك آداب الجلوس إشيد إنمج أدبت فلا يجوز لشخص بس ميها كان هود بغير النوى أن يقيم غيره إلى نون أرميها تذكرا من مقعده ميها كإشيد إنتنو ويجلس فيه أدي إنا إتنوغا إشينوا لأن ذلك سببكي إيغوتا كان تكورون مانكي ميها كإشيد إندا ميها تذكرا إنا إتنوغا إشيد جكما بنينما قد يدخل الكبر في نفسه تذكر بيها kiba mihaage hituga kiburu werikam banun ekashigumbe wadhulla fi nafsi alladhi qama min majlisihi adi ishinde intanum tedukurabun miha enage hituga nikametikan ufedun ei ekashigumba kameke wa fihi adi ekamugabeye egota mihaku ishinde inda tedukurun ekamugabeye i'tidaa'un aragatun ala haqqi ghayrihi anekaage haqqaq aragatun egeterega himene لكن إهنما بس إذا أراد أن يجلس إشينم بينم وجهكما بني نما إذا نما أراد بينم أن يجلس إشينم في مكان مزدحم بابو ترجع إشينم بينم وجهكما بني نما بالجالسين كون نتشكم بابو بي جالسين إشين دتبي بيهم جينا كامونغوس إتنوغا بابو بي اهم بجيا فعليهم اكل اشيدة بيهم كما واجب بكم ان يوسعوا له اكل فهم اميها جاغ تنوس قدين المكان جاغ ليجلس معهم ابيهم نايكوغا اناوس اشين متكا فإن لم يفعلوا دين اكل اشيدة بيهم اغوتا كان نكفيا اكونغو تكا اميهم جاغ تنوس قد نضيفيا فهم ان ميها قال لهم إينا إبيهم جاتو كبناشة تفسحوا كلام جاغا تنوس قديشة ليجد مكانا يجلس فيه كي قران هم بناني إينا إشيلما جاغين هودما تكا صافجي توريا كدنا بس هذا اوكي ديانا لا أستاذ ما يستفاد من الحديث من سبق إلى مكان طبعا ما عام يستفاد من الحديث كمان كي ما يستفاد نيجي ما أستاذ يستفاد من الحديث كون كوجا كينغي كمان حديث اللي بفائدة دكتور حديث اللي بده فائداتا كوريا من سبق إلى مكان عام فجلس فهو أحق به وررهم
من سبق سبق بانك كوبا كوريا راديو من سبق إلى مكان تنكا كورين غوسي ميها تنكا كورين غوسا فجلس ميها كو اتنوغا إشيدية فهو إنا يكي أحق به اتنكا حقو وركم برو ميها مثالك مسكتوغا ميها كو كوري باغ غوسا كوري سفوغا إشين ديني එහෙම බෙජ්ජියා ඒනයකි එතරම් එම්ම හග්ගුකම් බඩු මීහාය ෆහුන් රයිසු ජුම්හුරියා වඩා ගන්නවාති රයිසුම් ජුම්හුරියා ජාගතිර මට්ටකාවස් එමීහා එතනකුන් තෙදෙන්න කරවන්නේ ඒ කුරි බාග එතන ගොස් ඉෂීදේ මීහා ඒ ඒනයකි එතරම් එම්ම හග්ගුකම් බඩු මීහාය එහෙම මන් සබක ඉලා මකානින් තනක කුරි බාග ගොස් ෆජරස ෆී මකානින් තනක කොන්තිද فجلس في من سبق إلى مكان عام تنك مثالك مسكين بيس نونيا دارس بيس يقولون عام تنك قريبا غوس فجلس أميها كويتانو غشين دجيا فهو أحق به إنكي إتنك أمه حق كمبرو ميها جابر لا يجوز لشخص أن يقيم شخصا من المجلس ثم يجلس مكانه. برادر طب مي معنى كي أستاذ يجوز ما يجوز يجوزك هدوم لا يجوزك هدنوم ما هدى نوع شخصك أن يقيم منه نجان شخص إهم منه نجان مجلس كتيرين هذه يفهم إذا إشين ده إنتانو هذا إشين ده إنتانو نجوم هدى بكنوه هذه يفهم أنا إذا نو إشين لا يجوز لشخص بس ميها كهدى بكنوه أن يقيم شخصا إهم ميها كتدكوران من المجلس إشين ميها كإنشين ده إنتانو تدكوران ثم دن يجلس مكانه اتنوغا اميها اشين دن تنوغا اشين متكا رفقا نعم. ثالثا الإسلام يدعو إلى احترام المشاعر الإسلام يدعو إلى احترام المشاعر كم يقولون الإسلام كي كبا إسلام دين مسلم يدعو معنى كي كبا يدعو معنى كي غوالو إسلام دين غوالي كون كما كان إلى احترام كي كبا رفقا نعم. احترامك كوبا احترام करो उस्ताद और आड़ू कैंडी क्या एहन को दिन आड़ू करने था अड़ेवे वाला साफ को إلى احترام المشاعر مشاعرك شعورك نوتا إحساسك معنى كي مثالك ميها كو شيء ده إندا إينا تدوك فيها إيه كلا تدوك كورا ميها بارا دركم بارا نيكامتكم إحساس كورا بينكم إهم بيما إهن هذا إسلام دين غوالي الإسلام يدعو إسلام دين غوالي إلى احترام المشاعر أنا كاغ شعورك أنا كاغ إحساسك احترام كوربا مثالك ميها كدمال قوس بنفان خالي هذا هادي هدومل لاغن تيري එහෙම් පුනාරු ඒන විස්දම් වාන එහෙම් බුනීම එක්කර මීහා වාන දෙර
එහෙම බෙ ඒන දෙරවාන කමට්ටක ඒනාදි මාලන් එහෙන් ආදි හෙදුම් හඩිකම ගාවීනමස් හෙදුම් හඩිකම ගාවීනමස් ඒනගේ ශුඌර්ත නුවත ඒනගේ ඉහ්සාස්තක ඉහ්තිරාම් කුරුමට්ටක එකහල එච්ච නුබුනාෂ එහෙම බිම අල් ඉස්ලාම් යදඋ ඉස්ලාම් දීන් ගවාලයේ ඉලා ඉහ්තිරාම් මශාഇර් ميستكونجا مشاعر نوتا ميستكونجا شعورتا ميستكونجا إحساستك احترام كرمان إسلام دين قوالي طيب كوريا ديوم كوريا بس كوجا بس وارن بتا أستاذ أنا مني كوري أنا كوري ठीक صفحة है كوري صفحة أنا لا يقيم الرجل الرجل نقطة كيانا جتا هنا إكيكا جتا كيا أن يقيم الرجل الرجل مهر بلا ألون مبني أنه لا يقيم الرجل كيا قلت لك إيه حديث اوكي حديث لا يقيم الرجل الرجل بلا فضيلة بلا لبا يقيم من فعل مضارع ده لبا الرجل يكون كيف مي ألون مبني دلوا لي ألف ألف جهة كنتو يكين كيف هذا الرجل إيغو تتو يكين جهة اهم كنا بدن كان ان كين جهني بنظم نوراني الرجل إعراب لكم بقى رجل إيه فاعل فاعل كنا نكون فيه أبو فيل وبفيل الرجل يكون كيف أي مفعول به تتو مفعول به نكون فيه أبو فيل اهم كنا لا يقيم الرجل الرجل ميهك أنا ميها تدين كراسه مما أي فاعل أنا الرجل أي مفعول به أهم بكم فرطة متى نوع النمباني أبو فيلي دوانا تنوع النمباني أبا فيلي صافي جدا ألون مبني لا يقيم الرجل تويك يمي لا يقيم الرجل لا يقيم الرجل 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 لا يقيم الرجل الرجل ولكن كنا لا يقيم الرجل الرجل نوني كيردان لا يقيم الرجل الرجل كما يقولون ريتوان لا يقيم الرجل الرجل إيكو تكيم نعم لبا سافلت جنة كنت جاك سؤال نبتا අලුගොඩක සුවල් වෙබොයින් එකමකු මේ අඩු යන්නනේ කැඩි කැඩියම් වීම පිලාවලු එක්කෝ සාපෙන් أستاذ ديانا قاعدة نكلم ديانا أستاذ قاعدة كلامنا سهم سؤال قبل මේ මාන කියා දෙවේරු මේ හදීස්ගේ මානවස් අඩු නුලිවේ إن شاء الله ريكورد اللي هذا لان عن දෙම් මානල් හදීස් වස් ريكورد اللي هذا إن شاء الله جروب أنا كودين مع رانغلا بالان يا هنوني مي تمرين تكاكي نوني ميدان هم يا أوكي තොරීදුහුගේ තම්රියන් තව සැබහොරි මිරේ බලා දෙන් කම උස්තාදි ඉදාලි ගන්නන්ස මිහාර මෝඩුල් का होना है कुछ मसक करता मॉडल को होरी की ता होरी गोता मॉडल का हवाल को होरी गोता कुरी गेंदे ने आज कुरी दूगा उस्ताद जान बड़ा मीता निम्माला इंशाल्लाह اوكي التدريبات التدريب الاول ديانا كيف التدريب الاول أكمل كما في النموذج نموذج أكمل كي آداب الجلوس أكمل يرشد الوالد ديانا سؤالك يا أكمل تبا مهار أردبي أكمل كي كيني
Diana क्या बा Ustaz alukan ya ada bukti fete mah adu ani. කියන උස්තාද් විදාඩුවනි අධි පහරු කියා බලාශ අක්මිල් දැන් ඔන්න එච්ච Diana क्या चीवे तो तिको दिन ना आडो एबस कुछ Ada काडे nuli ba? فهر أنا جبت يعني بفهم كده كده جدا आडो काडे नहीं एबस और कम यार Diana काडे එදානේ අඩුගන උස්තාස් ගාඩ ලිබෙනි තංකොළ මඩුම් එකමකු ලීබේ ahanda किए बा आगोन नहीं एबस कुछ ehn कुछ दिन ना उस्ताद काडो किए ना أنا ورا شاف كود جبت هم Ano عدو naman سما suara بابا saaf naman. कनेक्शन के Ama मसले headphone jahara suara rate ko saaf kunna bal dibe. उस्ताद ही वान तिको दिन के कनेक्शन है आडो साफ नुआ कुछ दिन के कनेक्शन के मसले नहीं वाले नहीं उस्ताद नहीं वाले नहीं Ulu ya dihi lumna. ओके Diana आडो ले तो उस्ताद काडो ओके मोहम्मद इस्माइल अकमिल අක්මිල් කමාෆින් නමෝදජ कब आगे माने की නමෝදජ එක්ගොයි භාගොතික මතින් පුරිහම කුරාශ अकमिल के माने की फुरी हम कुराशे कमा इफदान इन එපදැයි नमूना का बागो නමුණගවාපදැයි नमूना जो कहना की क्या නමෝදජික මෙන්නනි ආදාබුල් ජුලෝස්ති දැන් නමෝදජ යුරුෂිදුල් වාදිදු අබ්නාහු ඉලා ආදාබිල් ජුලූසි वाला डांगो ओके कब मी के माने की युरुशिदु माने की कबा ඉරුෂාද දිනු वाला डांगो अल वालिदु ए कौन चे වාදිදු ඒ බප්පතොයි डांगो बाप्पा बाप्पा इरशाद दे काकंग इरशाद नहीं අබ්නාහු දරිෆුඩ अबना वीमा एम्मे दरियन्नु දරින්න दरिन्ना अबना अहू वीमा ए कौन चे අබුනාහු වීමයි ගින දරින් नो मीता हागे में हने हा अब हु ए कौन चे ඌ ඒ අංහෙන් नो एना काकू एना काकू ඒනාගේ දරින්න බප්ප ඒනාගේ දරින්න बाप्पा इरशाद दे एना के दरिन्ना ने දබ්බ बाप्पा इरशाद दे एना के दरिन्ना कौन का मक्का इला आदाबिल जुलूस අදබ්තක මී මජ්ලිස්ගේ අදබ්තක බෙහේ ගොතම් मजलिसन नो जुलूस की कबा ජුලෝසකි ඊශීද ඉන්නතන් हाँ इसी ने नतरा किया नहीं मजलिस जुलूस की इसी नु ඉශීනු हाँ इसी नुमु के अदबता අදබ්තක බෙහේ ගොතම් ඒනාගේ දරින්න अदबता बेगो तुम बाप्पा एना के दरिन्ना इरशाद दे රාදේ मिहार बाण कोन फशाने अबदस एम निमेतनु इंगे जुलूस Tappa. इशीनु आदाब मी अदबता इशी नुमुगे अदबता इंगे इला Tappa. हमीमा इशी नुमुगे अदबतका एनागे दरिन्ना बप्पा इरशाद दे मी मान कोन फशाने अबदस निमे कोलो එහෙම Tappa. ඉෂි නුමුගේ අදබ්තක ඒනාගේ දරින්න බප්පා ඉර්ෂාද් දෙය ඕකේ Tappa. मितन गाने किए ना එක එක ගතෝ आदाब जुलूस के बदलो का जहां भी मकारिम अखलाक දබ්බ यानी යුරුෂිදුල් වාලිදු අබ්නාහු ඉලා මකාරිමිල් අඛ්ලාaqි मारा रंगो कबा मकारिम अखलाक की कबा රිවති අඛ්ලාaq एम भी युरशिदुल वालिदु अब्नाहु इला मकारिम अखलाक माने की कबा රිවති අඛ්ලාaq गा බෙහේ ගොතම් දරින්න
bappa irshad dine Baradangal. de Baradangal. Irshad deye. Baradangal. Farhan. نعم. Dewanata. يرشد الوالد أبناه أن يأكلوا باليد اليمنى. Baradangal. Kau kemana ki? Bappa enage darinnan irshadu deye kanang atung kan. Kana atung keoma do. Al-yad ay al-yumna kana ay. Bappa irshad deye enag darinna kana atung keoma. Baradangal. Ramiz. يرشد الوالد أبناه أن يتفسحوا في المجلس. Baradangal. Kau kemana ki? Bappa enaga darinna nasihat de Nasihat irshad. irshad debe ane majli hoga ane jaga heduma Jaga tarawas koddiruma. tanam koddiru. Baradangal. Fahak. يرشد الوالد أبناءه إلى أن إلى أن يتوسعوا يتوسعوا في المجلس. سكن في السكن. سكن يعني diri oleh tanah, enggak? Diri oleh tanah. Bappa enak dari nang irsyad deye ayyatawassa'u tanawas kuruma hissakan diri oleh tanawas kuruma. Diri oleh tanawas kuruma bappa enak dari nang irsyad de. Fadila. يرشد الوالد أبناه إلى أن يتوسعوا في المجلس. Bapak enage darina irshad deye ishin darina tan tanawas koddiruma. Baradangal. Nah, baradangal. Diana. Diana. نبأ التدريب الثاني. يرسل الوالد أبناءه أن يتوسعوا في المجلس. ها؟ Rangga Ustaz Mikiun. أدنى مين التدريب الثاني يا أمير؟ أكمل كما في النموذج. جابر. نعم. أكمل كما في النموذج. المكان صاحب المكان أحق به. صاحب المكان में माने कि एतानुगे साहिब भी है नो तानुगे वेरी भी है अहक को भी एतनंग एम्मे हगु कम बड़े. ओके देन हम मिगोता मकान इंतना मिंदा मकाद लाबा की के बनानी صاحب المقعد أحق به. वाला रंग साहिबुल मकादी अहक به मकाद क्या कौन तना का سير دتاي إيش نقول؟ نوتا إشيندا إنتان صاحب المقعد إغوندي के वेरी भी है नोता إشينदा इंतानु के वेरी भी है एना इतनंग एम्मे हगु कम बड़े. मोहम्मद इस्माइल. Ustaz
مثل لا مجلس هذا صاحب المكان أحق به المجلس. مكان को बदलो को मिफार नाम भी बींदा अल मजलिस صاحب المجلس أحق به. हाँ ये मजलिस के साहिब भी है अतना इनमें हाकू कम बोले फरहान الصحفة صاحب الصحفة صاحب الصحفة أحق به. صاحب الصحفة صاحب الصحفة أحق به. कब आगे माने की නූස් නූහුගේ වැඩිමිහාය එච්චගම හකු පොඩි දත්ත मार कर लेते हाँ मिहारो नूह क्या नी सहीफा इंगे नूह क्या नी सहीफा एक हम सहीफा भी में एक माने की खाची हलाफ हो रहे दोलंग अडो हंता हो जाएगा दिमाग අහල උස්තාද් ये तंकोला बोलो को हुन नांदो एक क्या नी सहीफा इंगे दोलंग क्या नी सहीफा एक हम नूस वजिया सहीफा صاحب الصحفة الدولون برميها أحق به إيا ما حق كم بوده ولا لا උස්තාද් لا අහක්කු බිහි තබිහාතන්නන් أحق بها ولا صاحب الصحفة أحق بها إيكي بقى مين ده صحفة أي مؤنث كلمة بينا إنجا صاحب الصحفة أحق بها ممتاز إنكم أكو صاحب المنطقة صاحب බිහා නිස්වනයන් නිස්කවනි සහපයන صاحب مؤنث نو إيكي بقى هذا ده فضيلة ठीक है तो صاحب مؤنث نو إيكي بقى ده تعاني به مهار ويسني دبيك عادة توما यार साहिब ऐ फ्री है ना कब बेदान दो अंगने नो का साहिब बेदान नो ना रिफ्का السيارة رفقة كبار نعم رفقة ندابة نعم نعم صاحب السيارة أحق به. मितनोगस बिहा इंगे सय्यारा मुअन्नस बीमा सय्यारा केनी نعم. कौन चका सय्यारा की कौन चे कारो ने कारो نعم. ओके जाबिर अलबैत صاحب البيت صاحب البيت أحق به. बैता की कबा गे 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 के साहिब बीहा नोता गे के वेरी बीहा यम मा हाकु कं बोडे और रंग ओके मोहम्मद इस्माइल التدريب الثالث أستاذ التدريب الثالث التدريب الثالث املأ الفراغات التالية التالية بالكلمات المناسبة بالكلمة المناسبة. मैं कलिमात विज्ञा बा और कलिमा विज्ञा इम कलिमा है ओके इमला इमला के माने को बा उस्तम फराशे इमला के माने को बा फराशे अल फरागात की हुस्तन इम तनत्ता हुस्तंतन मैं इम तनन्ना माना है फराग एकम फरागात वीमा बा और तंतन हुस्तंतन फराशे التالية की को बा
إما إكشيغن وبس No, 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 no. التالية كبا التاليات أنني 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 تنتنو هست أنني هستنتم فراشة كونشكم فرالمي بالكلمة المناسبة الكلمة إما إكشيغن وكلمة بينهم أما كوكي مناسب كلمة متنو قديفة مهلا كلمة تكون أما مناسب كلمة لاجن فرالاش أوكي فرت مثلا طلب طلب منا أن في مجلسنا ليجلس ليجلس ضيوف الضيوف الضيوف مم. طلب مالكي أهار بينك طلب إدونه طلب بجيا أي إدونه إكمل طلب بما إدونه طلب منا أهار بينك بان إدونه في مجلسنا أهار بين إشيد تبتانو في قرآن ليجلس إشيد متكا الضيوف ضيوفك مهمانو إيه مهمانو إشيد متكا أهار بين إشيد تبتانو كينا هذا أهار بين إدونه أهار بين كبان إدونه مجلس إتن تنوس قدينما ميتانو كون كاي لانه تنا نتفسح ورا طلب منا أن نتفسح تناوس قد أهل من كبان إدونه تناوس قدام في مجلسنا أهل من إشين دي تبتنم ليجلس الضيوف مهمان إشين مرتكا ورا فرحان نعم. نهى النبي صلى الله عليه وسلم أن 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 أر- أن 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 يقيم أن يقيم ورا أن يقيم الرجل أن يقيم الرجل رجل أخاه من مجلس ليجلس مكانه نهى النبي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم نهي كربيه نوتا منا كربيه عن كما كن نوتا إكمو أن يقيم تذكرم رجل ميهكو أخاه إناج أخا نبي صلى الله عليه وسلم نهي كربيه إناج أخا تذكرن من مجلسكم وتا أخا إشين ده إنتنون تذكرون منا كربيه ليجلس مكانه يا أخا إشين إنتنوغا إنا إشين وتكا إشين رسول الله صلى الله عليه وسلم منا كربيه ديانته ديانا فضيلة نعم. ثالثا قام لي صديقي ليجلسني مكانه فشكرته ولم أقبل. قام لي أهنتك تدويه قام تدويه لي أهنتك لي صديقي كاو تدويه أهرنج رحمة تريا. أهرنج رحمة تريا أهرنج رحمة تريا أهنتك تدويه كي كورن أنا تدويه ليجلسني أهرن إشين متكا مكانه إناج تنوغا رحمة تريا إشين ده إنتنوغا أهرن إشين متكا أهرنج رحمة تريا تدويه فشكرته دن أنا كينا ندي أهرن شكر وربيمه. شكرته إناية تمنى شكر وربيمه ولم أقبل دن لم أقبل لك كبا لم أقبل أهرن يقول قبول النكرمه لم أقبل أهرن قبول النكرمه معنى كي الرحمة تريا أنا إشين ده إنسان تمنى إشين متكا تدوه فإشين نار بنيمة
timanna bonima warabboda shukriya hennames timanna tigotaka qabule nukuranam ne na صح رميز كان المجلس كان كان المجلس المجلس مزدحما مزدحما جدا ولم أجد مكانا للجلوس. كان المجلس مجلس دوتا إشين تبه تان مزدحما إتمبيه برا بابو كموغا مزدحما جدا برا جدا مما برا بابو كموغا بيه ولم أجد إهم بكين أهنك نفنونه لم أجد أهنك نفنونه مكانا تانكوله للجلوس إشيرما مجلس کا برا بابو إهم بكين تمنى كان إشيدانه تانكوله نفنونه رفقة نعم. إذا المشاعر في مجل إذا إذا في مجلسكم إذا في مجلسكم فسوف يتسع المكان يتسع المكان لاثنين آخرين كيابا للسين آخرين إذا المشاعر إذا المشاعر مشاعر ومتى هستانا كان يتلانا كمان هم كان متى كيابا لاثنين آخرين اثنين آخرين. أوكي أستاذ بانك يادن إذا مانك نما في مجلسكم تباميهم مجلسون تباميهم إشين تبتانو فسوف يتسع المكان تن تنوس بجندانه يتسع المكان تنوس بجندانه لاثنين دميهن آخرين إتر دميهن معنى إهمما تباميهم إشين تبتانو تنوس كديبيا لاثنين آخرين إتر دميهن جاغ تنوس بجندانه كين هدافيا إهمما إذا كين هدافيا إذا كين هدافيا إتر دميهن جاغ تنوسواني توسعتم. إذا توسعتم تباميهم جاغ تنوس كديبي كما بنينا من في مجلسكم تباميهم إشين تبتانون جاغ تنوس كديبي يا إتر دميهم جاغ تبين جانه شحات الإسلام يدعو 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 إلى يدعو إلى إلى احترام. إسلام دين غوانه احترام كورما كون كان احترام كورما مستقيم ميتلون كون كلمة احترام كونش المشاعر ميستكون الشعور ميستكون إحساس تكن احترام كورما إسلام دين غوالي طيب دين هو تمرين كوريا جنة ميتا أستاذ تقول إنه باقو تبتا أبا أستاذ باغوتي كوريا كده أوكي التدريب الرابع أكمل كما في النموذج نمونا يقول فريهم قرآن أنت تفسح في مجلسك تبا مجلسك جاك تناس قرآن أهم بما محمد إسماعيل أنتما قلنا كيك أنتما محمد إسماعيل أنتما
أنتما تفسحا then fi أنتما تفسحا في majlisi kuma tidak भी होंगे فيها tidak भी मिहार मितम बलावे मितम पहले तब ओके बला anta kale ememi henno ehme tafassah ne fi majlisi ka ekamu antuma bima mitan ka annani konche antuma bima ka innani konche ka ke badaru ka konche innani debi honna bima kuma do demi honna bima innani kuma okay then tafassah bi mi ebe mi haka demi honna bima tafassaha nge tafassaha fi majlisikuma okay anti ma anganaka ehme mitana tafassahi nge أنت تفسحي anti tafassahi fi majlisi ki mikafu ka ibi firi لسكي majlisi ki kafu ka ibi firi okay dengini antum bima minta tafassah inani konche أنتم تفسحتم tafassahu nge tafassahu fi majlisi kum في مجلسكم warna dan antunna ei anghinu baor anghinu ka mukhatab to antunna tafassahna fi majlisi kunna majlisi kunna antunna tafassahna fi majlisi kunna warna ngala huriya kutin sandam bahatta nge okay Jabir نعم. التدريبات الخامس التدريب الخامس التدريب الخامس رتب كلمات الآتية لتصير جملة وابدأ بما تحته خط को बैग माने की رتب ترتيب كراش كلمة أنني لتصير कलिमत तरतीब कुरीमा एकुलेविगन तस्वीर माने की एकुलेविगन दाने जुमलन जुमलतक वब्दा बिमा तहतहु खत्तुन तिरी गरंगदमा फिन कलिमन फशाशे तिरी गरंगदमा फिन कलिमन फशाबे ला يجوز المسلم لا يجوز للمسلم لا يجوز للمسلم لا يجوز للمسلم فلا تديات أستاذ نعم لا يجوز للمسلم أن يرضى بالذل ذل كي كبا ذل كي لكمتك لا يجوز للمسلم مسلم كمتبع النوع أن يرضى معنى كي روم أن يرضى بالذل لكمتك ما روم أي مسلم كمتبع متبع كمان نونه أوكي دمان فضيلة نهى رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم عن الكبر عن الكبر كبا माने की रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं कुर्रिये किब्र वरिमो किब्र वरि कम रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं कुरबे वरा दांगल फरहान al-Islam الإسلام oh rogoda ma fin kalima fasha متى الإسلام al-i'tidaa
على حق الغير. منع الإسلام إسلام دي منا كوريه الاعتداء أراغتم على حق الغير أنك كاغي حقا أراغتم إسلام دين منا كوريه. أوكي محمد إسماعيل. أستاذ كوريا. يرشد إلى يرشد المسلم المسلم يرشد المسلم مسلم إرشاد دي كاكا إرشاد دي أخاه إيناغ أخايا أخاه إيناغ أخايا إرشاد دي إلى إلى طريق الحق حقوق طريق مغا إرشاد دي مسلم إيناغ أخايا إرشاد دي حقوق مغا. صافي جدا؟ أب سافج. أوكي then التدريب السادس رميز. رميز رميز بيتا رميز نتيجة. اوكي رفقة. نعم. كيف التدريب السادس. التدريب السادس استعمل الكلمات الآتية في استعمل الكلمات الآتية كلمة بين قراشة في جمل مفيدة. آتية أنني كلمة بين قراشة في جمل مفيدة فريها جملة. أدخل مانك بدأ في ميار أدخل مثالك براني محمد أنا عجيب بدأ في أدخل محمد يده في جيبه محمد أنا أي جيب بدأ في دن دوانا كلمة كميناني المشاعر. الإسلام دين قوالي الإسلام يدعو إلى احترام المشاعر ميستكن إحساس تكن احترام كرمان إسلام دين قوالي. دن تمكن كلمة كميناني أقام مانك قائم كرم أقام محمد صلاة الجمعة محمد وكر نماذ قائم كفية. دمينني تفسحوا تنوس كراش مثالك مجلس تنوس كراش تفسحوا في المجالس إيشين تبي تنتنوغا مجلس تهوغا تنوس كراش. دن يرشد إرشاد يرشد بابا الوالد أولاده إناغ دارنا كونغا مكا إلى الطاعات كي مانغاتو مغا نوتا هيوكا مغا بابا إناغ دارنا إرشاد دي نعم. هوريا كودن صاف جتا صاف هوريا كودن بس. نعم أستاذ. اوكي ده مين ده التدريب السابع مي تيكودنج عمل مسك في جواب هو ده دن أنا رجع كوريرة أستاذ حوالي كوري مسكتا مي مسكتا ده مسكتا إن شاء الله كلاس بشوم كورين أستاذ أكيد كوريها كودين جواب تا بالان إنجا. اوكي تا نعم. بس كل جگہ بس سوال بتا ده مورل का هوري مسكتا هوريها كودين نماتي غاديا إنجا هم غاديا نماتي أستاذ का एगा कोद्दिवेन हम एबस कमान ओन्ना नूनिम माफिया. ओके साफ जी तोरिया को दिन बस kita bungsa kelas di malam ya. نعم. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. وعليكم السلام. وعليكم السلام ورحمة الله وبركاته.